اللهم يا بارك السماوات والأرض، اللهم بارك لهذا الأرض الميمون، واجعلني إماما على كل خير يكون، وألقيت بينهما المحبة والوداد، وأرزقهما المسار الصالح من البنات والأولاد حتى جار ولا الأزواج والأحفاد، ووسع عليهما الرزق، واحفظهما من مكائد الخير برحمتك يا أرحم الراحمين. يا الله يا جهد كمين وكثيرة perkahwinan kedua mempelai ini, jadikanlah duduk mereka menghasilkan kebaikan, galitkanlah kasih sayang dan kemesraan antara mereka, kurniakanlah mereka keturunan yang soleh dengan mendapat anak-anak lelaki dan anak-anak perempuan yang soleh dan solehah.